الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكل أمة جعلنا منسكا وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات، تعریفات اللہ رب العالمین ءِ واسطہ ہاں۔ بے شمار درود و سلام بہ بی جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ ذات گرامی ءِ سرا۔ و چہ اللہ رب العالمین ءِ نیمگا بے شمار مغفرت و رضا بہ بیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین ءِ جماعت با صفا ءِ سرا۔ شمئے دیما چہ اللہ رب العالمین ءِ کلام مقدسہ مرچیگیں سبق ءِ سلسلہ ءَ یک آیات کریمہ قصہ تلاوت کنگ بو، دعا ہمیش اِنت کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا بلکہ پورہیں انسانیت را تمامیں قرآن مجید سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تمام صحیح احادیث و سنتانی سربرا پورا پورا عمل کنگ توفیق عطا بفرمائنی۔ آمین۔ اے مبارک ماہ کہ گوزگا ایں، روگا ایں، اے اسلامی ماہ نام ذوالحج یا ذوالحجہ۔ و اے روچ کہ گوزگا ہاں، ابتدائی دہیں روچاں، اے ہما روچاں کہ ایشان بابتا امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں، سید الایام، افضل الایام، یعنی سال تمامیں روچان توکا، پورہیں سال ہر چیچو روچاں، ء پورہیں تمامیں روچان توکا، اے دہیں روچان اہمیت، حیثیت چہ درستاں مستریں، ایشان فضیلت چہ سال تمامیں روچاں گیشتریں۔ وہدے امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے ارشاد فرمائے، یک شاگردے، یک صحابی رضی اللہ تعالی عنہ چہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جست کا، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، تو اے ارشاد فرمائیں کہ اے دہیں روچانے، ذوالحج ابتدائی دہیں روچانے، شروعات دہیں روچانے، اولی دہیں روچانے قدر و قیمت، اہمیت، فضیلت سک زیادہ ایں، تو ہمے وڑا زیادہ ایں کہ چہ سال ء آدگہ تمامیں روچان ایشانی اہمیت و حیثیت، فضیلت و شان و منقبت، مرتبہ زیادہ ایں۔ نوں منی سوال ہش ایں کہ یک مردمے مجاہدے جہاد ء میدان ء توکا ایں، مجاہد ء بلاہیں فضیلتے، مجاہد ء بلاہیں شانے، ہیا یک مجاہد جہاد ء شتا، جہاد ء میدان ء توکا ایں، جنگا ایں کفارانی گوما، جنگ ء مقصد ہوں ہمیش ایں کہ اسلام غالب بہ بی، کفر مغلوب بہ بی، اللہ ء توحید دنیا ء توکا شنگ و تالان بہ بی۔ مجاہد فی سبیل اللہ کہ جہاد ء میدان ء توکا جنگا ایں۔ آ روچ کہ مجاہد جہاد ء میدان ء گوازینگا ایں، ہیا چو بوت کن کہ مجاہد ء ہما روچ کہ جہاد ء میدان ء گوزگا ہاں، اے ذی الحج ء دہیں روچانی اہمیت ہیا چاہی انگ گیشتریں؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں، ہاں، اے دہیں روچانی حیثیت و اہمیت و فضیلت و شان و منقبت و مرتبہ چہ ہما روچان ہنگ گیشترے کہ آ روچ جہاد ء میدان ء توکا گوازینگ بہ باں۔ ہاں، بلے یک گپے ہا، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے کہ ہما مجاہد ء قدر و آئی روچ ء قدر گیشتر بی کہ مجاہد جہاد ء میدان ء توکا ایں، جنگ ء حالت ء توکا ایں، جنگ کنگا ایں، جہاد کنگا ایں، حتیٰ کہ جہاد کناں، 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 تو اے مقام ء کئیت و رسی کہ شہید بہ بی اور مجاہد ء جون ہاکان توکا بکپی۔ اے لفظ ہاک اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں۔ الا ہمے یکیں نقطہ درکاں، بقایا چہ تمامیں دنیا ء روچان اے دہیں روچان اہمیت و حیثیت، فضیلت و شان و منقبت گیشتریں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قربانی کو، صحابہ کرام رضوان اللہ تعالی قربانی ءِ درس دا۔ نو صحابہ کرام، انچو کہ گوستگیں جمعہ ہم شمئے دیما عرض کو، چونکہ ٹیم مختصر ءَ، من تفصیل ءَ شت کت نہ کو، صحابہ کرام جست کنگا ہاں، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم، ما هذه الاضاحی، اے قربانی چی ہے کہ ما کنگا ہاں؟ اے ذی الحجہ 10 تاریخ ءَ ما پسے کشاں، گوکے کشاں وغیرہ وغیرہ، ہر یکے وتی ہما گنجائش ءِ مطابق ءَ اے قربانی چی ہے؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، سنت ابیکم ابراہیم، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اے قربانی اے شمئے پت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سنت ہے۔ یک سوالے ذہن ءِ توکا پیداک بی کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ قربانی کو، و ما یک قربانی کنگا آیاں، ما و پسے زرتا، گرانڈے زرتا، پاچنے زرتا، گوکے اشترے زرتا قربانی کوتا، حالانکہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پس و گوک و اشتر و قربان نہ کونا۔ گڑا اے مئے قربانی چون حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سنت ہے؟ اے ہما وہدا سنت بوتگ ات، یا تو ایش کہ ما وتی چک بیاورتین و قربان بکتیں، گڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ طریقہ ہما بوتگ ات، پرچہ کہ قربانی سنت گوشن طریقہ ہرا، یعنی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اے گپ جا کہ سنت ابیکم ابراہیم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اے قربانی کنگ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ شمئے پت ءِ، آ یعنی ہما نسل ءِ شمئے مردم ءِ، آئی سنت و طریقہ ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ طریقہ و ایشا کہ 10 ذی الحجہ ءِ روچا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وتی چک سیدنا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام قربان کنگ ءِ واسطہ بو۔ آئی وہم، گمان، خیال ایشانی توکا نیا کہ ایشی بدلہ اللہ رب العالمین منی چکا بچارینی تو چکا بدلہ اللہ رب العالمین گرانڈی کاری تو چکا بدلہ گرانڈ کشگ بی۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را اے معلوم نہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام و چکا برگ و قربان کنگا ہے، ما پسے قربان کنگا ہاں۔ گڑا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے گپ کجام حسابا جا کہ سنت ابیکم ابراہیم علیہ الصلوۃ والسلام، کہ اے شمئے پت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سنت ہے۔ سنت ہما ٹیما بوتگا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پسی قربان بکتے یا ما چک قربان بکتے، گڑا ما یک وڑ بوتگتے نا۔ من نزن اے گپ شمئے سمجھا پیدا گیا نا، تاکہ من شمئے دگہ نیمگے ببران۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چکا قربان کن، ما پسے قربان کنا۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے کہ اے شمئے پت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سنت ہے۔ ایشی معنی چی ہے؟ ایشی معنی ایش ہے، اگاں ہما کہ قربانی دیگا ہیں، قربانی کنگا ہیں، قربانی کشگا ہیں، اگاں آ اخلاص گوما قربانی بکن، مخلص ببی، اللہ رضا واسطہ بکنتے گوں، گڑا اللہ رب العالمین ہمینچو ثواب دا، چو کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی چک قربان کو، اللہ رب العالمین چچو راضی بو چہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ اگاں یک مسلمانے اخلاص گوما مخلص ببی، وتی پسا قربان بکا، اللہ رب العالمین قادر ہے کہ آرا چک قربانی ثواب بدن۔ پرچا ہما اللہ رب العالمین، ہما اللہ رب العالمین کہ پنچ نماز بدلہ 50 نماز ثواب داں، ہما اللہ رب العالمین کہ یک شپے عبادت ثواب 1000 ماہ عبادت گیشتر کنت داں، آ اللہ رب العالمین را قدرت ہا کہ تو اخلاص گوما پسا بکش، اللہ رب العالمین چکے قربان کنگے ثواب بداں۔ دیمترا صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین جست کناں، اللہ رسول، اے قربانی کہ ما بکنیں، گڑا مارا اجر چی رسی، ثواب چی رسی؟ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، بکل شارۃ حسنۃ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، کہ قربانی ہے ہرچ مودے بدلہ، پسے، گوکے، اشترے، ہر چیزے، آئی ہرچ مودے بدلہ اللہ رب العالمین یک نیکی و اجرے دا۔ اے حدیث تحتا علماء کراما بازیں گپ جتا، چاہاں ما یک گپے شمئے دیما ایر کناں، سفر ءَ دیما جاری کناں انشاءاللہ۔ ہرچ مود ءِ بدلہ ءَ یک نیکی ءِ قربانی ءِ۔ و دومی نیمگا بچار، یک مردمے گوکے ذبح کا اللہ رب العالمین ءِ رضا ءِ واسطہ مستریں عید ءِ روچا۔ یک مردمے گرانڈے، گوک ءِ قیمت 4 لاکھ، 5 لاکھ، 3 لاکھ، گرانڈے قیمت 70,000، 80,000، 90,000۔ گوک ءِ قیمت کمتر ہے، گوک ءِ قیمت گیشتر ہے، گرانڈے قیمت کمتر ہے۔ اگاں مود ءِ حسابا بچارے گوں، گرانڈ ءِ مود چہ گوک ءِ موداں و گیشترا، گرانڈ ءِ پٹ چہ گوک ءِ پٹاں و گیشترا۔ اگاں ہرچ مود ءِ بدلہ ءَ یک نیکی ءِ، اور ظاہری حسابا، حدیث شریف ءِ ظاہری حسابا، اگاں ہمے حساب بہ بی، گڑا آ مردما کہ گوکے کشتا، آئی مال ہوں گیشتر خرچ کتا، آ مردما گوکے کشتا، آئی پیسہ ہوں زیادہ شتگا، آئی قربانی ہوں مزن ہے۔ یک مردمے اگاں پسے کشی، گرانڈے کشی، ایشی مال دولت ہوں کمتر خرچ کتا۔ و پٹ ایشی زیادہ ہاں، مود ایشی زیادہ ہاں، یعنی ثواب ایشی زیادہ ہاں۔ حدیث شریف ءِ مقصد ایشے کہ انچو کہ پس ءِ پٹ حساب نہ باں، پس ءِ مود حساب نہ باں، گوک ءِ مود حساب نہ باں، چہ حسابا ڈنا۔ ہمے وڑا صحابہ کراماں، شما کہ منا جست کنگا ہے، اجر چی رسی؟ انچو کہ ایشانی گندے پٹ حساب نہ باں، ہمے وڑا قربانی کنگ ءِ نیکی حساب نہ باں، ثواب حساب نہ باں، چہ اندازہ اللہ رب العالمین بدا، اللہ رب العالمین ءِ وتی مرضی۔ اے تمہیدی چندے کلمات تا قربانی ءِ بابتا۔ اصل میں سبق اشے کہ قربانی ایوکا اے امت ءِ توکا نہ بوتا، گوستگیں امتا ہوں قربانی کوتا، قرآن مجید اے گپا جن۔ اے ایوکا مئے شمئے واسطہ نہ بوتا۔ ہاں، طریقہ جدا بوتگاں، بلے قربانی ہرچ امت ءِ توکا بوتا۔ اللہ رب العالمین قرآن مجید توکا ارشاد فرمائنی، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولکل امۃ جعلنا منسکا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی کہ تمامیں امت کہ گوستگاں، ہرچی چو امت دنیا توکا گوستگاں، تمامانی بابت لکل امۃ جعلنا منسکا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، تمامیں امتانی واسطہ قربانی بوتا، تمامیں امتان قربانی کتا۔ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وتی امت ءَ را اے سبقا بدئے، اے قربانیاں کہ شما کنگائے، ایوکا شمئے واسطہ نہ، لکل امۃ جعلنا منسکا، تمامیں امتان قربانی کتا۔ قربانی ایوکا اے چیز ءِ نام نہ کہ حلال ببی، حرام ببی، جائز ناجائز طریقہ، کجام وڑیا، پسی بزور، گوکے بزور، اشترے بزور، قربان کن، بکش، بدے، بوار۔ ما ہمے سمجھا کہ قربانی ہمیش ہے، اے قربانی ءِ طریقہ ہے۔ عید ءِ روچ ءِ قربانی مارا شمارا اے درسا دام کہ عید ءِ روچ ءِ قربانی ایوکا پس ءِ قربانی مہ بی۔ اللہ ءِ رضا ءِ واسطہ انچو کہ تو وتی پسا قربان کنگا ئے، گوک و اشترا قربان کنگا ئے، ایوکا پس و گوک و اشترا تک محدود مہ بی، وتی ضد و عناد، بغض، حسدانی قربانیاں ہوں بدے گوں۔ بخیلی، بخل، کجام یک عیبے کہ انسان ءِ توکا بوتا، اے تماماں قربان بکن گوں۔ ساریا حرام وارتا، حرام ورگ ءِ قربانی ءَ بدے گوں، حلال ورگ ءَ شروع بکا۔ ساریا دروگ بستا، دروگ بندگ ءِ قربانی ءَ بدے، راست گوشگ ءَ شروع بکا۔ ساریا دومی ءِ حق وارتا۔ انو ما فیس بک ءِ توکا دی، زکے روچا کراچی ءَ یک مردمے ءَ عید قربانی ءِ واسطہ پسے زو، پسے یک مردمے کرا زو، بلکہ شما ہوں دیتا۔ مرد کرا پس بہا زورت و آ مرد وشو۔ اے مالکا پس زران زو کہ من براں بینکا جمع کناں، بینک والا زران چارے آپ بوڑے بابی، اے زر تمام جیلی و دو نمبر ہے گا۔ اے مردے ہم قربانی ہے۔ اگر اے نمود و رہائش نہ ہے، پیش دارگ و ریاکاری نہ، گڑا دگہ چی ہے؟ اگر آر مال نیست، دولت نیست، چه ضرورت تو دو نمبر ہے، زر بیار و مرد پسا بزور بر کہ ما قربانی کناں، اے ہم قربانی ایک طریقہ ہے۔ تو عرض کنگ ءِ مقصد ایش ہے، اے ما کہ مارا شمارا اے درسا دیگا ہے، قربانی کنگ ءِ، اے وقت قربانی پس نہیں کہ جائز طریقہ بھی تو ناجائز طریقہ بھی۔ اللہ رب العالمین را، اللہ رب العالمین را اے وقت اخلاص ضرورت ہے۔ اخلاص آ چیز توکا بھی پہ ہمیں واسطہ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، اے منی صحابہ کرام شما گندگا ہے نا، اے اگا ناہ یک دانگے، ناہ یک دانگے نا حیرات بکنا، قربان بکنا، اور آؤکیں امت اے بلاہیں کوہ احد کتے سور طلا خرچ بکا، حیرات بکا، قربان بکا، بدا۔ بلے منی صحابہ کرامانے رضوان اللہ تعالی عنہم اجمعین، ایشانی ہمیں یکیں ناہ قدر و قیمت برابر آتک نہ کنا، پرچا کہ صحابہ کرامانے دل توکا ہما اخلاص موجود ہے۔ وگرنہ ظاہری صورت تو گندے یکے حج کنگا ہے، انو میں چارگا ہے تو نواب شاہ جوس ءِ فیکٹری ءِ سربرا، جوس ءِ، ہمے کہ جوس بنائینا، ہمے وڑے جوس بنائینو کہ فیکٹری بابت ءَ انکشاف بو، یا نو مرچی کے گپے انکشاف بو نواب شاہ کہ وجہ اے دو نمبر ءِ جوس بنائینے، جیلی جوس بنائینگا ہے کہ اے جوس مضر صحت تھا۔ پولیس ءَ شو چاپہ جا، چاپہ جا، ہما ملازم کہ کارا ہاں، ملازمان اش گئے، واجہ ملازمان شمے صاحب و سیٹھ، اے فیکٹری مالک کجے؟ واجہ تو صحیح نہ ہے، فیکٹری مالک حجا شتا، ادا نہ ہے، انو سعودی عرب ہے، دو نمبر جوس با کنو حجا برو، جیلی نوٹ بدے و قربانی بگر کو، مسلمان اے جاگہ آتکگ و رستگا۔ پہ ہمے واسطہ دستا چست کن، بلوڑ دعا، بلوڑ دعا، بلوڑ دعا، دعا قبول شہ آقا با کہ تمام چیز، حج ہوں حرام مال سربرا، قربانی ہوں حرام مال سربرا، رمضان روچگ و دبوجی و سحوری حرام مال سربرا، گڑا اے چطورا قبول با؟ اے ماہ مبارک کہ مارا شمارا درسا دیگا ہے، اے چیز سربرا کہ اخلاص گوما مالا خرچ بکن گو اللہ رب العالمین رضا واسطہ و قربانی بدیت گو۔ قربانی چہ وڑا؟ امام کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دربارا یک صحابی کہتے عرض کا، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، من گندگا اتاں کہ ترا چادر مبارکی گونا اور چادر مبارک چپ و چاگردا اے کلان جاگا سور بستگا، سورے بندی جتگا۔ من دلے توکا ہمے خیال آتک، من بیایاں ہمے چادرا چہ ترا پچ بگراں۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم چادر مبارکا چہ لوگا لوٹائینی، وتی ہمے غریبیں صحابی حوالہ کا فرمائینی، او منی غریبیں صحابی، اے چادر من تئی واسطہ ایر کتگا، ایشرا گوشاں قربانی۔ دوستریں مالا اللہ رب العالمین ءِ راہ توکا دئیگ ءِ نام قربانی ہے۔ جنگ ءِ میدان ءَ، جہاد ءِ میدان ءَ حضرت علی رضی اللہ تعالی عنہ جہاد ءِ توکا ہے۔ اناگہ یک مردمے کہ عرض کاں، امیر المومنین، ما گندگا ہے من جہاد ءِ میدان ءِ توکا ہوں، جنگ ءِ حالت ءِ توکا ہوں، بلے من تئی فوجیانی توکا شامل نہ ہوں، من تئی فوج ءِ توکا شامل نہ ہوں، من تئی مخالفینانی توکا ہوں، من تئی مقابلہ ءَ اتکگوں، من تئی مقابلہ ءَ جنگ ءَ اتکگاں، بلے تو گندگا ہے من نہ ہتیاں، من زام گون نہ ہے۔ زانے وجہ چیے؟ وجہ ایشے کہ منی زام پرشتا ٹکر ٹکر بوتا، انو من زامی نیست من جنگ بکنا، من گندگا تئی کرا زامے ہا، من تئی زامے لوٹگے واسطہ اتکگاں۔ جہاد میدان، جہاد میدان توکا مردم ءِ تمنا فوجیانی ہمیش بی کہ کجام وڑیا ما وتی مد مقابل دشمن ءَ را شکست بدیاں، آئی اسلحہ نقصانی بدیاں۔ بلے اے مرد اتکا حضرت علی رضی اللہ تعالی عنہ را گوشگا ہے، من تئی مقابلہ ءَ اتکگوں، من تئی گوما جنگا ہوں، تئی دشمنیاں، بلے منی زام پرشتا، منا زام نے، من تئی کرا زامے لوٹگا اتکگاں۔ ایشی معنی چی ہے؟ یعنی منا زامے تو بدے کہ من تئی فوجیاں بجناں۔ چو خود بخود معنی ہمیش بی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وتی زاما چست کن دم بزور۔ اے مرد زام حضوری رو، جنگ وہدے ہلاس بی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مولا کائنات مدینہ طیبہ ہا کیتے۔ مولا کائنات پدا وتی علاقہ ہا روتے، کوفہ ہا روتے۔ اودا یک مردمے جست کا، واجہ، اے یک عجیب مہاجرے بو، ما و سرپد نہ بوتا۔ مردم تمنا آرزو ہمیش کہ من تو دشمنا چہ وڑا نقصان دات بکناں، بلے تو آ تئی دشمن ات، زام لوٹ تو کہ زام دا آئرا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائیں، مولا کائنات گوشگائیں، او سوال کنوک، تو منا سوال کنگا اے چیزے بابتا کہ تو دشمن را زام پرچا دا؟ ہاں، اے چیزا بزان۔ آ اے ٹیم آتک، آ دشمن حیثیت نیاتک، یک سوالی حیثیت آتک۔ آ اے ٹیم آتک، زام لوٹگا، آ فقیر حیثیت آتک، دشمن حیثیت نیاتک۔ او تو زانگا ہے کہ من کیا؟ ما ہما لوگ توکا مزن بوتگا کہ چا لوگا مردم خالی دستا نہ شتگا، چا لوگا مردم خالی دستا واپس نہ بوتگا۔ ما ہما لوگ توکا مزن بوتگا۔ ہاں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وتی زاما دان، ایشرا گوشا قربانی۔ اے چیز نام قربانی ہے۔ ما فقط ہمیں سمجھتا کہ عید روچا جائز ناجائز طریقہ کجام وڑیا پسے رست، بکش، بور، بس قربانی بو۔ ہاں، اش تو کہے شک نے کہ قربانی ہمیں چیز نام ہے، بلے ایشی ہوار ہوار ہمراہیا اخلاص ہوں لوٹی، ہمدردی ہوں لوٹی، اے ہوں قربانی ہے۔ ترا گاڑی ہا روڈ سر روگا ہے، یک غریبے بزگے مجبورے لاچارے ترا دست دا، تے دل نہ لوٹی ما سوار بکنا، بلے ہنگا تو آرا کارے سیٹا نادینے، ایشی نام ہے قربانی۔ تو روگا ئے جاگہ یا گندگا ئے میڈیکل اسٹور یا یک غریبے واہ واہ کنگا ئے، واجہ من انچو زر نے تو من دوائیں گرانا دیگا ئے، دوائیں کمتر بکا، میڈیکل والا کمتر کنگا نہ ہے، ایشی صحت معاملہ ہے۔ تو گندگا ئے تی کیسگا زر ہوں آ، ترا مال ہوں آ، گڑا آ غریبے دوائیں بزور بدے، ایشی نام ہے قربانی۔ اے ہوں قربانی ہے قصہ ہے۔ اے جاگہ کہ حالت بیا، اے وڑا مردم کہ قربانی دیگ ببنا، قربانی دیوک ببا، گڑا سوال پیدا کہ نبی چہ غربت وجہ یکے خودکشی بکنگو۔ قوم وہدے کہ اے وڑا قربانی دیوک ببی نا، گڑا سوال پیدا کہ نبی۔ ہنو دو سے روچا ساری پنجاب علاقے توکا شما دین اشکو، یک پتے وتی سئے چکا، انو دو سے روچ واقعہ ہے، اونی نے، یک پتے وتی سئے چکا زہر دا، کشی اور پدا وت زہر وا اور نمشتہ کن قوم ناما اے چیزا کہ ما ہمیں واسطہ اجتماعی خودکشی کنگا ہوں کہ عید پیداگے، من گونڈوانا گود نے، منا لوگ کرایہ نے، ما ہمیں واسطہ خودکشی کنگا ہوں۔ حالت اے جاگہ پرچا اتکگ، قوم قربانی دیگا واسطہ تیار نہیں۔ و ہنگا چندے مردم پدا ہمیشی چیرا نوشتہ کن کہ سنگدل باپ وتی چکاں کشگائیں۔ ہاں، سنگدل نہیں، اے ماحول سنگدل ہے۔ شما تمامین توکا باز اچن ہستا کہ آ صاحب اولاداں۔ شما دگہ نہ، زہرے دیگ و بلہیں گپے، کشگ بلہیں گپے۔ اے بچاں یک کنٹگی بزور، بیار تو چکا سیک دے ادا بدنا۔ بارے تئی دل سربرا چی گوزی؟ آیا گون تو ہمیں یکیں کنٹگے جنگ برداشت بی؟ تو وتی چکا یک کنٹگے جنگا برداشت نہ کنے، گڑا آ چتو سنگدل و ظالم بی کہ آ وتی سئے چکا غربت وجہ تنگ بی؟ حالات ہمیں جاگہ کایا کہ اے وشیں روچانے توکا کہ عید خوشی پیداگا اور آ وتی سئے چکا گدے بدلہا، سئے چکا چمپلے بدلہا، سئے چکا عیدی بدلہا زہر چہ بازار گیت و کاری داں۔ ہنگا پدا اے وڑیں بے غیرت قوم کہ اے گپا بجا کہ اے پت ظالمے، اے پت سنگدلے، اے پت ظالمے نہیں، اشرا مجبور کوتا حالتا۔ ہمیں واسطہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائے، منی دور حکومتی توکا دریائے فرات کنارا من سہی و سرپد بباں کہ یک کچکے چہ شد و تنا، حالانکہ دریائے کنارا ناممکن ہے کہ یکے تنا میں مری۔ بلے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ یک مثالے مئے شما سمجھانگ ءِ واسطہ دا۔ اگر من صحیح ببا، سرپد ببا کہ دریائے فرات ءِ کنارا یک کچکے چہ تنا یا چہ شدا مرتا، گڑا اے کچک ءِ مرگ ءِ ذمہ دار من امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ با۔ اندازہ بجنے، حکمران ہا وڑ با، گڑا قوم ءِ توکا خودکشی ءِ واقعات پیش نہ یے۔ اے عید ءِ وشیں روچا مرد گوشگا ہے، من وتی چکاں ہمے واسطہ کشگا ہوں، زہر دیگا ہوں، وت ہوں پہ ہمے واسطہ خودکشی کنگا ہوں کہ مارا عید ءَ گد نے، مارا لوگ ءِ کرایہ نے۔ اگر قوم قربانی دیوکی ببوتیں، ہر مقاما وتی غریب و بزگ و لاچار دستا بگپتینا، گڑا اے حالات مئے سر برا نیاتکگ اتاں۔ ما لالچ ءِ توکا کپتگیں، پہ ہمے واسطہ حالات اے جاگہ و مقام آتکگ و رستگاں۔ امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ گدئے کاروبار ءِ توکا ایں، گد بہا کنگا ایں، وتی دکان ءِ توکا نشتا، یک گراکے کیت، واجہ منا گدئے ضرورت ہے۔ امام صاحب ارشاد فرمائنی، کجام گدا لوٹ ئے؟ اے گراک گوشگا ایں، منا اے گدا بدے۔ ہاں واجہ، اے گدے ایش منی کرا است ہے، انچو ایشی قیمت ہے۔ آ گراک گوشگا ایں، منا چش گدا انچو وال و انچو میٹر بکش و بدے۔ امام صاحب خاموش ہے۔ کمکیں دیر یا رند گراک گوشگا ایں، واجہ من ترا گوشگا ہوں، امام صاحب منا گدا بدے۔ امام صاحب گراکا را گوشی، آ منی دیم پہ دیم ءِ دکانا گندگا ئے، ہمے گد ہمے قیمتا آ دکانا ترا رسی، لہذا ہما دکان ءِ توکا برو گدا بزور۔ گراک حیران ایں، امام صاحب من سرپد نہ بوتاں، اے مہاجرہ ءِ قصہ چی اے؟ اے گد تئی کرا است اے، تو دکان پچ کتا ہمے واسطہ کہ کاربار بکنے، کاربار بیت ہما ٹیما کہ گراکے بئے، و من گراکے آتکگاں تئی کرا گدے زورگا، تو منا آ دیم پہ دیمے دکانا چیا راہ دیگا ئے؟ امام صاحب ارشاد فرمائنی رحمت اللہ تعالی علیہ، آ دیم پہ دیمے دکانا من ترا ہمے واسطہ راہ دیگا ہوں کہ صوبے تننگا تک چار پنچ گراک منی کرا اتکا، من گد داتگ و بہا کتگا، بلے من گندگا ہوں انو روچ مغرب بوگا ہے، دکانانی بند کنگے ٹیم ہے، صوبیا تننگا تک ہا دکانا من ندیستا یک گراکے برو، من و چنچو گد بہا کتا، منی مرچی روچے روز دراتکا، گویا منی دیاڑی دراتکا، من اے گدانے منافع زوراں گویا منی لوگے منی شام دراتکا، بلے آ وتی دکانا کہ بند کم، آ دست خالیا روتے۔ قیامت ما اللہ رب العالمین را چی جواب دیاں؟ منی ہمسائگے، من کار و روزگار آؤں، آئی کار روزگار بند ہے، آرا کار روزگار نہ بوتا، آ اللہ رب العالمین دربارہ کہ من پیش باں، من چی جواب دیاں؟ امام صاحب اے وڑے قربانی داتا، ایشرا گوشا قربانی دیگ۔ ما پسے قربان کناں، بلے پسا ہوار ہوار گوں ما وتی خیالاتانی ہوں قربانی بدیاں گوں۔ ہمے امام صاحب ہے، ہمے دکان ہے۔ امام صاحب در کے ڈنا وتی ملازم، نوکر و غلام را گوشگا ہے، اے گدا گندے، ایشی والے 6 درہم، اے گدا گندے نا، ایشی والے 8 درہم، ایشی 6 درہم، اے گدے 8 درہم، ہمے ریٹا بہا بکن۔ غلام، نوکر، ملازم، واجہ صحیح ہے، ٹھیک ہے۔ امام صاحب ڈنا در کے چا دیما کہتے، گدان چاری، او تو اے گدا چہ بہا کتا چہ 6 درہم والا، بلے واجہ من 6 درہم والا بہا کتا، بلے 6 درہم والا ہمے بوتا، اے من 8 درہم بہا کتا۔ چا تو 8 درہم بہا کتا؟ منی محترم دوستا، شما اندازہ بجنے گوں، فیصلہ بکنے گوں، اگر مئے دکاندار یہ کرا یکے برو، آ دکاندار ملازم ہما چیزے کہ ریٹ کمتریں، گیشترا بہائے بکن، یعنی 100 چیزا 200 بہا بکن، ما وہ ہمیں سمجھا، ہمیں گپا جنا کہ منی اے ملازم سکے کمالی ہے۔ بلے امام صاحب قربانی درس ہے، درس قربانی گئے کہ قربانی دے گی مارا شمارا، قربانی ایوکا پسا تک محدود مبی، بلکہ تمام خرابیاں قربان کا، شریاں بزور، ایشی نام ہے قربانی۔ اے ذی الحجہ ماہ قربانی کنگ مارا ہمیں چیزیں درسا دیا گیا ہے۔ امام صاحب فرمائنی، دکانا بند کا، منی بقایا ہرچ چو ملازم و نوکر و مولد و غلام ہستاں، درستاں بزور گوں بیا، رواں بازارا چکراں، تو بہا کوتا تو اے زانے، ادا چکراں، اودا چکراں، اودا چکراں، سجے مارکیٹ توکا و بازار و میتگاں توکا چکراں، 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 ہما مردا کہ گد زرتا، آئی گدا، گد زرتا، ما گد زوروکیں گراکا را گوشاں کہ تو اے گد کہ زرتا نا، 8 درہم حسابا، اے 8 درہم والا گدے نہ، اے 6 درہم والا گدے، لہذا تو ہینچو زر منا گیشتر داتا، تئی ذریعہ ہینچو مال گیشتر منی کرا اتکا، لہذا بزور اے بقایا تئی پیسہ، ایشاں بزور واپس بکا۔ ایشرا گوشاں قربانی دیگ، اے وڑا قربانی بدن۔ اے ماہ کہ گوزگا ایں، اے قربانی ماہے، قربانی دیگی ایں، بلے تمامیں پسے ہوار ہوار، گوکا ہوار ہوار گوں تمامیں خرافات و خرابیانے ہوں قربانی ءَ بدے گوں۔ ہاں، قربانی اللہ رضا ءِ واسطہ بہ بی گوں۔ برے برے چوش بی نہ مردم کرا مال نہ بی، کم کہ قربان کنگی اللہ رب العالمین رضا ءِ واسطہ۔ مردم دنیا ءِ واسطہ قربان کتو مال۔ حاتم طائی بلہیں سخی یے، شکارا سرگپتا روگا اے، رو شکارا۔ رواں رواں یک جاگہیا چہ سنگتاں جدا بی۔ حاتم طائی بلہیں سخی یے گوستا۔ یک مقامے سنگت دگہ نیمگے شتا، حاتم طائی دگہ نیمگے شو۔ شپ کپت، حاتم طائی سر کپت یک جاگہیا جنگلیا گندگا اے، یک کڈکے، یک کڈکے، اشتوکا یک مردمے، یک نوجوانے۔ حاتم طائی شپا ہمے نوجوانے کرا شو۔ من مہمانیاں، من تئی کرا داراں۔ نوجوان شو، بلے، بلے نوجوانے 10 دانگ پساں کڈکے ڈنا بستگاں۔ اے نوجوان پاد کے یک پسی کشی۔ حاتم طائی سیریں مردم یا، امیریں مردم یا۔ آ نوجوان حاتم طائی واسطہ پسا بنائیں و ہا زمانگے طریقہ اے وڑا کہ تمام پسارا کشت و بنائیں تو کاو مہمان دیما ایر کو۔ اے نوجوانا اے پس تمامیں زرت و آو حاتم طائی دیما ایر کو۔ بزور واجہ۔ حاتم طائی و ہر گوشت و حاجت نہیں، ورگ حاجت نہیں۔ حاتم طائی فقط ہمیں پس ءِ سرگ زرت و پروشت و ہمیں مازگ در کو وارت و بقایا پس کار نداشت۔ اے نوجوان ءَ سمجھے کہ اے مہمان ءَ را پس ءِ حاجت نی، اے ہمیں مازگ ءِ جند مغز ہمیں کہ سرگ ءِ توکا ایں۔ من نہ شما چی مازگی گوشت واجہ، ہمیں مازگ۔ نوجوان ءَ سمجھے کہ منی مسافر ءَ سیر نہ کتا انگا۔ چدکے اے رو دگہ پسی کشی، نوں پسے ضرورت نہ ہارگ ءِ۔ آئی مازگ ءَ بنائینی تو کاری ہم حاتم طائی اردا، حاتم طائی اے دومی پس مازگ ءَ ہوا۔ میزبان یعنی ہمیں نوجوان ہنگا سرپد بی کہ منی مہمان ہنگا سیر نہ کتا۔ سیمی پسا کشی مازگ ءَ کاری تا۔ چارمی پسا کشی، قصہ مختصر کہ 10 پس ءِ دہیں پساں کشی۔ کاری حاتم طائی 10 پس ءِ مازگ ءَ، مازگ اتکے شے۔ صوبا حاتم طائی وہدے پاد کے چاری اے پسانے نو، یک پسے وامائیں بنائتگ توکا آورتگا، بقایا نو پسے جون ڈنا کپتگا۔ حاتم طائی سرگی وہد جستگا تو کئے؟ واجہ ما یک غریبے، مسکینے، یتیمے آں۔ من اے جنگل ءِ توکا نشتگا، منی تمامیں مال مڈی ہمے 10 دانگ پس بوتگا۔ من ہمیشانی واسطہ نشتگا، پس و من تمامیں تئی واسطہ کشتا۔ لہذا تو کجا روئے؟ من گون آنگو کایاں، ہمانگو شہرستان یا کار روزگارے واسطہ، ما و نشتگ اتاں پسانے واسطہ۔ حاتم طائی اے نوجوانا ہمراہ کن زوری با، بلہیں سیرے مردمے، امیرے مردمے اور سیری امیریا ہوار ہوار یک سخی مردمے۔ با وتی علاقہ ہمے نوجوان یتیم را حاتم طائی اور وتی خزانگان ہما خزانچین و خازنہ را گوشی، اے یتیما گندے نا، اے منی خزانگان دپ پچے شی واسطہ، اے خزانگان دپ پچا، ایشرا مکن پر نہیں، اے منی خزانگا چے ہر چی چو زرتکا، سور زرتکا، مال زرتکا، اشرفی، دینار، اشرفی، ہر چی کہ زرتکا، ایشرا مکن پر نہیں۔ آ یک یتیمیا، آ وتی مہمان واسطہ چچو قربانی دا۔ عرض کرنے کا مقصد اشے کہ اے ماہ توکا بعض قربانیاں مردم مالا خرچ کاں، حجا روتے، بعض مردم ہمدا پس کشی، اے تمامانے کنگا رند رضا اللہ رب العالمین بہ بی، اللہ رضا واسطہ من اے کارا کنگا ہوں گوں۔ اے قربانی من دیگا اللہ رب العالمین رضا واسطہ۔ و باقی پس عیبداری مبی، لنگی مبی، کوری مبی۔ و شما چہ مفتی کرامان اے گپ اشکتا و زانے کہ عیب کجام کجام چیزاں، عیبداریں پسی مبی، سالمیں پسی ببی، اللہ رب العالمین رضا واسطہ اے پسا قربان بکنے گوں۔ و دومی اشے کہ وتی ہمساگاں و بچارے گوں، کجا یک غریبے، یتیمے، جنوزانے، انچینی کہ آرا نے، انتظار مکا کہ آ تئی دروازگا بئے، بلکہ وت پٹ و پول بکن گوں، وت بچار گوں کہ کجا منی غریب را، غریب ہمسایگا را قربانی کنگے گنجائش نبوتا، مرچی آرا قربانی نے، وت آئی واسطہ پلے گوشت برسے گوں۔ چو مبی کہ اے میتگ توکا 200 پس یا 300 پس یا 500 پس کشگا باوجود آئی چک یا بھنڈی گوما، ڈالے گوما، دگہ سبزی گوما وتی روچا بگوازیناں گوں۔ وتی اے خوشی توکا آ وت در بگیجے گوں، شامل بکنے، پرچا کہ اللہ رب العالمین را قدرت است، قادریں ذاتے، مرچی ترا مالدار کتا، تئی لوگ توکا پس آورتا اور تئی نزدیک تئی ہمسایگا را بے پس کتا، غریب کتا، نیزگار کتا۔ آ اللہ رب العالمین قدرتا کہ اے تئی مال و دولتا آئی نیمگا منتقل بکن تو آئی غربتا تئی نیمگا بیاری، بلے اے اللہ رب العالمین احسانا کہ اللہ رب العالمین مئے گوش مئے سرا کتگاں، لہذا وتی ہمسایگاں وت شواز کنے بچارے گوں کہ کئے را نے، کئے غریبے، آئی کرا برسینے تو گوں۔ و دومی عرض اشیں کہ عید نماز انشاءاللہ 7 بج و 15 منٹا نماز اوشتی۔ برے برے مردم ہمے گپا جناں، واجہ تو 7 و 15 اعلانا بکن گوں، آ 7:30 تک وت رو، نہ رو۔ ٹیم فکس ہے، 7:30 انشاءاللہ۔ اگاں زندگی ءَ موقع دا، روچ گرم ہے، پدا قربانی کشگی مردمانا، 7 و 15 اترا ٹیم ءِ سرا رسینے، ٹیم ءِ پابندی ءَ بکنے گوں۔ و ہر یکی را گون دہے، آہاں حال بدیت گوں کہ انشاءاللہ العزیز عید ءِ نماز 7 بج و 15 منٹ بی۔ دعا ہے کہ اللہ رب العالمین مارا و شمارا اخلاص ءِ گوما قربانی کنگ ءِ توفیق بدا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔